نہ تنظیم کاری کرنی کرتا ہوں اوڑا نلاف دے نہ تنظیم کاری کرنی کرتا ہوں اوڑا نلاف دے نہ راضی دے نہ مصیبت و مشکلہ کم دے نہ خانی کرتے ہوئے بلوچستان اٹھے ہونا بچنان سنگر کرتے تو رابطہ مجلس اس تو شبہ شسے ناسے سے اس طرح سے ہوتا ہوں نظیر جان داڑے والا شروع جو امید کرے کہ مثلا دا رسمی و فورم اصف دا آئینی ہو اسے قسمانا مجلس اصحف لیکن ضرور یف کہ ار گڑا آئینی مجلس مرے دا کہہ رہے بلوچی ہو بلوچستانی ہو بلوچستان نیشنل پارٹی نا روایتی ہو مجلس اسے کہ اوٹی ورکر کنونشن اٹھی بلا تفریق بلا ججٹ یونٹ سیکٹری سینئر یونٹ سیکٹری ممبر آکا مختلف علاقہ دار کس موجود ہو موجود اف فرس اگر کس موجود اف تو وہ غیر حاضری سمجھیں بک اگر کس موجود ہیں وہ ناظرین ان کے قابل قدر قابل عزت ہے تاکہ اسی سلسلہ شروع مرے گا سی تو گپ مرے اور اوکا پر ارا کہ ننا رسمی ہے چاہے وہ جنب باڑی نہ شکل اٹھی ہو ورکر باڑی زیادہ شکل اٹھی ہو یا پتہ زلے یا نمہ تہلو فورم آتا شکل اٹھی ہو او دے مر بحال کرنے گے بلوچستان نیشنل پارٹی بلوچستان نا تانی آئیں گا اس پر انہوں تو بہو مرے رہے پھر آبی جنگ سے انہوں تو نوشکی نا ماشاءاللہ مخلوق شاعری ادب داگرہ تھی کل لمبونا تھی بلکہ نن نوشکی انہیں کرے آئی نو بابو آزاد جمال دینی نہ شکل مسئولے میر گل خان نصیر نہ شکل تھی مسئولے اگر نن ادب اس چاہن ہے بلوچستان نہ بارہ ٹھیک اس چاہن ہے یا چار کہہ رہے بلوچستان نہ بارہ ٹھیک عید کرنی کہنا تو دا ہم انہاں مت کو نگا مہربان آتا کہہ رہے مرون محنت تھی ننا جندہ چھے دولو قابلیت تو لائک یہ سب دا لفظہ دا خیالہ دا تعلیم دا تربیت او تا سیاس کیے تو کنا خیال دا گڑے نمچا رہے کہ بلوچستان نیشنل پارٹی بلوچستان نہ اس پر اسی اور علا وقتا اس پر آکے ارے کل نہ زیاد عمل مرک جنگ آتی تھی علا وقتا سپائیس کی تائک اور تو اسے زغم اس مرے کسے اس پر اس مرے زغم اٹھو پیندہ زیا وارا کے لیکن اس پر اٹھارا کے تینہ زیا ہندس کی وار پر ہوئی تھا ہوتے ہوتے توری نہ کوشش کی اینو بلوچستان نہ تغار نہ زیا بلوچستان نہ مال و مڈی نہ زیا بلوچستان نہ آیا ایمان نہ زیا بلوچستان نہ تغار نہ زیا بلوچستان نہ سیاسی جمہوری قوم پرستانہ سیاست نہ زیا اینو بلوچستان نہ انسانی حقوق کا والا ارا کے عملس اگر مرے ان میں الفیہ پاور دادے نو محسوس ہم کریں اور دادے نمان دشمن ہم دائی کے مننے کی کہ اگر اسے اس پر اثر ہے تو ہم بلوچستان نیشنل پارٹی ہے کہ اس پر اثر ہے تا کھل لے گڑا تھا مونہ کہہ رہے سروں کے اور تا مقابلے کرنے کا چیز ایلو پارٹی قیانہ سکتے رہے ایلو پارٹی چونکو بلو عید کے رہے لیکن ارا ٹائمہ میدان اٹھی کے مرے کی ارا ٹائمہ اسمبلی سے اٹھی کے مرے کی ارا ٹائمہ قومی اسمبلی چی مرے کی ارا ٹائما جلسہ جلوس نہ شکل تھی مرے ارا ٹائما قصد تے بد کرنے نہ شکل تھی مرے ارا ٹائما مخلوق کے منظم کرنے نہ شکل تھی مرے او ٹائما جون جون نہ پارٹی تے نہ لڑ زے رہے اور اگر وہ بلوچستان نیشنل پارٹی تے ردا کمزور ہے نہ حالت آتی تھی کہ کلا زیاد تکلیف اور لٹ کو بلوچستان نیشنل پارٹی کو ملے شہید آدھا تعداد آتی تھی ابھی جالب صاحب نہ تو فوٹو افس بلوچستان نہ نامی ہو گرامی ہو وکیل اسس او دے کیا رہے ننی انو گین عمر جتا کرنے گا دا وکیل دا شہادت تن مست میر نور الدین بینگل نا شکلت یا بلوچستان نیشنل پارٹی نا نیرا ڈسٹرکٹ یا فتے مستم کلات خوزدار ای بلوچستان نیشنل پارٹی نا ٹھائم افتی مندریت گینٹر سرٹ لگ اتنے خالی نہیں ہوتا شہید آتا پنت کے رہے داڑے مجلس سے سیٹی بیان کے سنو دینر چاہ رہے تو دانا مطلب دا دے کہ اس پر نازیہ کلنزی اخوار مرے کس کے رہے جنگ آتے تھی دول خلو کارا بانجا بیٹ بانجا خلو کو آدھا ڈا کم پک پائے اسے پائے سالا رہا تھے ڈا کم امو طاقتوار اینگا قوت کے اس پارٹی سے نشے کے امو دے کلن زیاد کمزور کبو اور بلوچستان نیشنل پارٹی نا خلاف کلن زیاد سازش ہے مصر مرے رہا افتاد سالے اینو ننا دستار تار تار کرنے گا اینو ننا نیاڑی مجبور و پریس کلبا تا مونا گلی تے تھی کوچھ لگا تے تھی خریم خلے رہتے نا ورنہ تے کہتے ہیں لوگ اینو دونو شار و قبرستان اصف فس کے اوڑے بندگا کہہ رہے نا نا پتائیں گا بندگا مسجد اللہ شاہ کہہ رہے رسیں گا اینو دونو علاقہ صف کے او بے دیری نا شکارے بے بجلی نا شکارے ایرہ غفت گئے صفت پاٹ افت سڑک کا تسلولت تعلیم افت بیماری تسلولت تسلولت تا تو چنکو چنکو گڑا اور کھلنا بلا گڑا دارے
که بلا واری که ورافت کیره ورافت نو بلوسان نشون پاچی یه مونا آتیره سپرام بار که نم ووٹر میتی ریتی نم کامیاب هم کیره تی ورافت بلوسان پاچی نشون پاچی نم دای دوازد سیچ کرتی فیر آتیره تی ار آچه منم نم که مونا سپرام بار آتیره تی داستان ننا مخالف ننا دشمن قوتا کیو تی بلوسستان نا دغار دوستی او بلوسستان نا میاری شیف کرنی خواهره بلوچستان نے دستہ لیکن بچین خواہ رہے تو بڑا کل نموس کو نازی عمل ہے کہہ رہے نہیں اللہ تبس نینم نے کامیاب کامران کرے رہے لیکن بلوچستان نے تیاتی اختیار اور اقتدار دا ارتوما گڑا تھے ایران کو ایڈی جوڑ کرو کا پارٹی ہے جسو غلہ دس ہے ششتو ہم اس کے خورم کا پک کباس دس ہے ششتو ہم مستو فصل کا پک زیرہ دس ہے ششتو ہم پوست ہفتو ہم پوست ہیلو کپک فصل کپک میں تس مرے این تس مرے کے زیر ایک بھائی او ہم کہہ رہے اشک نو تو شش ہفتو کہہ رہے خانے کے اخبر بلوچستان نہ تیاتی انہوں نے پوست کنو سیاست تسیو دا دا باز طریقہ کارٹ بننی گٹی انتے پنجاب اٹھی ایرا کوجی پارٹی جوڑا مفق دا خود بندگی پسیٹی دا دا خاطران ایک بلوچستان نیشنل پارٹی ہوتی سما